به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب. وقال تعالى في موضع آخر: ولقد نصركم الله ببدر وأنتم أذلة. وقال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. وقال النبي صلى الله عليه وسلم: يا عائش، هذا جبرائيل يقرئك السلام. وقالت: وعليهم السلام ورحمة الله، وهو يرى ما لا أرى. أو كما قال صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الأمين الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. سارے نمازی دوست احباب مل تے نماز والا درود شریف پڑھ گھنو۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ یہ چیز ہے کیا یہ لوح و قلم تیرے ہیں۔ انتہائی واجب الاحترام بزرگو، عزیز ساتھیو، میں سب توں پہلے ان قاری صاحبان کوں مبارکباد پیش کریساں، جنہیں مصلے تے کھڑ تے تہاکوں رب دا قرآن سݨائے۔ اسلام دی پہلی جنگ، اسلام دا پہلا معرکہ، جیکوں غزوہ بدر دے نال شمار کیتا ونڄیندے، او وی ایں مہینے دے اندر پیش آئے۔ ایویں ملت اسلامیہ دی عظیم خاتون، بلکہ میں ایں آکھاں تاں بے جا نہ ہوسی، مسلمانیں دی اماں، سیدہ طاہرہ اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا یوم وفات وی ایں مہینے دے اندر ہے۔ میں مختصر مختصر اے ݙسیساں کہ غزوہ بدر دے اندر کیا کیا واقعہ پیش آئے۔ آخر دے اندر دعا دے کجھ اہمیت، دعا دے کجھ آداب میں تہاݙے سامݨے پیش کریساں، کیونکہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ تبارک و تعالی نے میری امت کوں اے خصوصی انعام عطا کیتے کہ ایں مہینے دے اندر دعاواں قبول چا کریندے۔ جیکوں سبحان اللہ آندی ہے، او آکھے، جیکوں نہیں آندی تاں مجبوری ہے۔ کہ اللہ دا مہینہ ہے، برکت آلا مہینہ ہے۔ ہک دفعہ وی اگر سبحان اللہ آکھسوں، اللہ تبارک و تعالیٰ کئی گنا دا ثواب عطا کریسی۔ میݙے محبوب پیغمبر نے جیڑھے ویلے ارادہ کیتے غزوہ بدر دا، میݙے محبوب نے مشورہ کیتے اپݨے صحابہ کنے، کیونکہ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام آئن، آ تے آکھے نیں، محبوبا، اللہ تہاݙے کول کوئی ڳالھ پچھݨ چاہندے۔ میݙے محبوب نے فرمایا، اللہ کیا پچھݨ چاہندے؟ میݙے محبوب دا منشا ظاہراً اے ہئی کہ جیڑھے مسلمان غریب جیڑھے ہجرت کر تے آئن، فی الحال انہیں دے کول تاں کجھ کینی، ابو سفیان جیڑھا قافلہ گھن تے ویندا پئے، اے مال چاتی ویندے، ایندے کول مال گھن تے اساں اپݨے مسلمانیں تے خرچ چا کروں۔ کیونکہ ابو سفیان تاں اتھوں آندا پیا ہئی، اے مال تاں ویسے ہی مسلمانیں دا ہئی۔ ہنیں مسلمانیں کوں ہجرت تے مجبور کیتا ہئی، گھر بار سارا کجھ چھڑوا ݙتا ہنے۔ میݙے آقا نے جیڑھے ویلے اے مشورہ اپݨے صحابہ دے درمیان رکھے، میݙے آقا نے فرمائے، اللہ اے پچھݨ چاہندے، مال گھنݨ چاہندے ہو یا شہادت جھیں عظمت گھنݨ چاہندے ہو؟ میݙے محبوب دے صحابہ دے وچوں ابو بکر اٹھی تے جواب ݙتے، محبوبا، اساں ہر طرح تیݙے نال لڑݨ واسطے تیار ہیں، اگر توں اشارہ کریسیں اساں تیݙے قدماں اچ آ پوسوں۔ میݙے محبوب پیغمبر نے فرمائے، ابو بکر توں ٻہہ ول، میݙا منشا اے نہیں، میݙا منشا کئی اور ہے۔ میݙے محبوب نے جیڑھے ویلے اے ارشاد فرمائے، انصار دے وچ ہک صحابی اٹھی تے کھڑا تھی تے آہدے، محبوبا، اساں تہاݙی ڳالھ دا منشا سمجھ ڳئے ہیں، تساں ساکوں ٻلواوݨ چاہندے ہو، اے ٻلیندن یا کائنا؟ تساں وی ٻلیندے ہو یا کائنا؟ میݙے محبوب دا منشا اے ہئی، انہیں میکوں دعوت کیتے، انہیں میکوں پیغام بھیڄے، تساں ہجرت کرتے ہو، اساں تہاݙے نال تھیوݨ چاہندے ہیں۔ میݙے محبوب اے پچھݨ چاہندے ہن، واقعی دعوے دار ہن یا خالی زبانیں دعوے کریندن؟ میݙے محبوب دی منشا تے اے ہئی، میݙے محبوب دے پیغمبر، میݙے محبوب دے صحابہ انصار دے وچوں کھڑے تھی تے اعلان کیتے نے، محبوبا، اساں ہر طرح تیݙے نال ہیں۔ میݙے محبوب پیغمبر روانہ تھی ڳئے، جہاد دی طرف روانہ تھی ڳئے۔ جیڑھے ویلے میدان وچ پہنچے، اللہ دے محبوب نے اجازت ݙیوݨ شروع کر ݙتی ہے۔ اے با بندہ ونڄ سڳدے، اے نہیں ونڄ سڳدا۔ ہیں دوران دے وچ ݙو نوجوان ہن، ہک دی عمر 15 سال ہے، ٻئی دی عمر 15 سال کوں کم ہے۔ میں اپݨے نوجوانیں کوں آکھݨ چاہنداں، جیندی عمر 15 سال ہے، میݙے آقا نے اوکوں اجازت ݙے ݙتی ہے، ونڄ توں جہاد وچ شریک تھی سڳدیں۔ او تاں خوش تھی ڳئے۔ جیندی عمر 15 سال کول کم ہئی، میݙے آقا نے فرمایا، توں ونڄ، ہالی چھوٹا ہیں، اڳلے سال آویں ول تیکوں اجازت ݙیساں۔ ݙیکھو اوندا جذبہ کیویں ہئی، ایمانی غیرت کیویں ہئی۔ ولا خاموش نہیں رہیا، ولا آکھݨ چاہندے، محبوبا، جیکوں اجازت ݙتی ہے، میں تاں ایندے کول ݙاڈھا ہاں۔ کشتی کرا گھنو۔ اللہ دے محبوب نے فرمایا، کراؤ کشتی، کیڑھا کیندے کول ݙاڈھا ہے۔ کن اچ آ تے آکھݨ لڳے، محبوب دا فیصلہ بالکل سچ ہے، قیامت تاں قائم تھی سڳدی ہے، میݙے محبوب دا فیصلہ تبدیل نہیں تھی سڳدا۔ او آکھݨ لڳے، کن دے وچ، تیکوں تاں اجازت مل ڳئی ہے، لیکن میݙے کول توں ڈھویج پئے، اللہ دا محبوب پیغمبر میکوں وی اجازت ݙے ݙیوے۔ ݙیکھو نوجوان دا جذبہ کتنا ہئی، کیا اے چاہندا ہئی۔ اوکوں اے وی پتہ ہئی کہ میں جہاد اچ ویندا پیاں، واپس آ سڳاں یا نہ آ سڳاں۔ ݙیکھ، اڄ ساݙے نوجوان وی ہن، 2، 3 گھنٹے ٹی وی تے ونڄ تے میچ ݙیکھݨ واسطے تیار ہن، لیکن 20 رکعت تراویح پڑھݨ واسطے تیار کائنی۔ 1 گھنٹہ اللہ دے حکم منݨ واسطے تیار کائنی۔ میݙے محبوب ݙیہدے ٻیٹھے ہن سارا منظر۔ جیڑھے ویلے 15 سال کول کم والا نوجوان جیڑھے ویلے جیت ڳئے، اللہ دا نبی مسکرا پئے۔ سبحان اللہ۔ علماء نے لکھے، علامہ عبدالشکور ساریاکوی رحمت اللہ علیہ، انہیں لکھے، اللہ دا نبی جیڑھے ویلے مسکراوݨ لڳے نا، جنت دے سارے دروازے کھل پوندے ہن۔ جنت کیا ہے؟ میرے سوہݨے محمد دی مسکراہٹ دا ناں ہے۔ جہنم کیا ہے؟ میرے آقا دے غصے دا ناں جہنم ہے۔ جیڑھے ویلے اجازت مل ڳئی ہے، سارا کجھ تھی ڳئے۔ اللہ دے محبوب واسطے علیحدہ خیمہ لڳایا ڳئے۔ جیڑھے ویلے خیمہ لایا ڳئے، اللہ دا محبوب نے کیندے کول منگے؟ جیڑھے منیندن او ٻولن، جیڑھے پیر کول ویندن او تاں نہ ٻولن۔ کیندے کول؟ یا پیر علی کوں آکھیا نے۔ علی تاں موجود ہے، علی حاجت روا مشکل کشا ہووے ہا، علی پتر ݙیوݨ والا ہووے ہا۔ تے میݙا محبوب آکھیا، سوتر، ایݙے آ، ہݨ تاں مشکل پیش آئی پئی ہے۔ اے جیڑھے اے لوگ آئے کھڑے ہن، اے تاں میدان او بݨا گھدے نے جیڑھا جہاد دا ہے، ساݙے واسطے کجھ نہیں چھوڑیا۔ توں آ، اے تاں احسان فرما چا، سارا کجھ تاں تیݙے ہتھ دے وچ ہے۔ آکھے نے؟ نہیں آکھیا۔ میݙے محبوب نے کیندے کول منگے؟ ٻول چا۔ کیندے کول منگے؟ نیلی چھت والے کول منگے۔ میݙے محبوب نے اللہ کول منگے۔ میݙے محبوب نے منگے، کیکوں منگے؟ صحابہ دی زندگی منگے۔ سبحان اللہ۔ کیکوں منگے؟ صحابہ دی زندگی منگے۔ اللہ دے محبوب روندا وی ٻیٹھے۔ آکھݨ لڳے، اللہ، میں ساری محنت دا نتیجہ تیݙے سامݨے گھن تے آیاں، اگر کل کوں اے شہید تھی ڳئے تاں تیݙا ناں گھنݨ والا کوئی کائنا ہوسی۔ ݙیکھو، اللہ دے محبوب نے کیندے کول منگے؟ اللہ کول منگے۔ ساری رات میݙے محبوب دعاواں کریندے رہ ڳئے۔ جیڑھے ویلے سویرے نتیجہ اے نکلے، اللہ پاک نے رات دے اخیر ٹائم بارش بھیج ݙتی ہے۔ جیڑھا میدان ہے، او جیڑھا نا خراب تھی ڳئے، جیڑھی ریت ہے، او جیڑھا میدان بݨ ڳئے۔ اللہ دے محبوب دی دعا دا نتیجہ ہے۔ میݙے محبوب جہاد واسطے، میݙے محبوب صفاں درست کرویندے ودن۔ میݙے محبوب نے فرمایا، عمر، اتھاں فلاݨا بے ایمان مردار تھیسی، اتھاں فلاݨا بے ایمان مردار تھیسی۔ جیڑھے ویلے صفاں لڳ ڳئے، حضرت عبدالرحمن، سارے آکھو رضی اللہ تعالیٰ عنہ، جیڑھے ویلے میدان اچ کھڑے تھی ڳئے، آکھݨ لڳے، اڄ تاں میݙا بازو کمزور ہے، ایݙوں وی ٻال ہے 15 سال دا، ایݙوں 15 سال کول کم ہے۔ کاش کہ میݙے نال جیڑھے سڄے پاسوں وی، کھٻے پاسوں وی، او ہووے نا، جیڑھے خود نوجوان ہووے، میݙی طاقت زیادہ ودھ ونڄے ہا۔ ہݨ میݙی طاقت گھٹ ڳئی ہے، کیونکہ سڄے پاسوں وی ٻال کھڑے چھوٹے، کھٻے پاسوں وی ٻال کھڑے۔ اے سوچیندا کھڑے حضرت عبدالرحمن رضی اللہ تعالیٰ عنہ۔ سڄے پاسے والا ٻول پئے، آکھݨ لڳے، چاچا، ابو جہل کیڑھا ہے؟ عبدالرحمن آہدے، میں سوچیندا کھڑاں، ٻال تھی تے کیویں سوال پیا کریندے؟ میں سوچݨ پیا، کھٻے پاسے والا پچھدے، چاچا، میکوں اے ݙس، ابو جہل ہے کیڑھا؟ میں ہنہیں ݙوہیں کوں مخاطب تھی تے آکھیم، ٻالو، تساں کیا کرݨ چاہندے ہو ابو جہل کوں؟ انہیں آکھیے، اساں سݨیے سے میݙے سوہݨے مٹھے محمد کوں مندے کڈھیندے۔ یا اڄ اے نہ رہسی یا اساں نہ رہسوں۔ حضرت عبدالرحمن آہدن، میݙی اے ڳالھ کرݨ دی دیر ہے، ایویں بھڄن جیویں پستول دے اندروں گولی نکلدی ہے۔ ونڄ تے وار کیتے نے، اوں ظالم کوں تلے ڈھا تے رکھ ݙتے نے۔ جیڑھے ویلے اوندا آخری ٹائم ہے، جیڑھے ویلے آخری ٹائم ہے، حضرت عبداللہ بن مسعود، سارے آکھو رضی اللہ تعالیٰ، امت دا فقیہ انسان ہے۔ اڄ کل کوئی کہیں بزرگ دی جتی سدھی چا کرے، اپݨے آپ کول ماندا نہیں۔ میں قربان ونڄاں عبداللہ بن مسعود، تیݙی عظمت تے، تیݙی شان تے، تیݙے مقام تے، جنہیں ہر ٹائم میݙے محبوب دے نعلین مبارک وی چاتے تے مسواک مبارک وی چاتے۔ جیڑھے ویلے اوں مردار دی گردن کٹݨ واسطے اڳوں تے تھئے، آکھݨ لڳے، اکھیاں چوں ہنجو ہن، روندا پئے، آہدے، ساری زندگی میں دلیرانہ گزاریم، میکوں افسوس ایں چیز دا ہے، جیڑھے ویلے میݙے قتل دی واری ہے، چھوٹے بچے نے میکوں قتل کیتے۔ میݙے محبوب نے فرمایا، او ہک فرعون ہئی، اے وی فرعون ہے۔ او فرعون جیڑھے ویلے غرق تھیوݨ لڳا ہئی، آہدا ہئی، میں موسیٰ دے رب تے ایمان گھن آندا۔ لیکن اے فرعون، اے نمرود، جیڑھے ویلے آخری ٹائم ہے، ولا عبداللہ بن مسعود کوں آہدے، عبداللہ، خیال کریں، گردن تھوڑے جیہے تلے کر تے کٹیں، تاکہ جیڑھے ویلے میݙی گردن پئی ہووے، ساریں کوں پتہ لڳے کہ ایں سردار دا سر پئے تھیا۔ ݙیکھو، حالی تک وی تکبر نہیں ویندا پیا، ٻئے ݙسیندا پیم، ساری غزوات تھی ڳئے، اللہ تبارک و تعالیٰ نے اسلام کوں عظمت ݙتی ہے، اسلام کوں شان ݙتی ہے۔ سبحان اللہ۔ مسلمان جیڑھے ویلے جیت ڳئے، مسلمان نے جیت توں بعد صحابہ نے نعرہ لائے، اڄ مسلمانیں کوں فتح تھی ڳئی ہے۔ میݙے محبوب پیغمبر نال ویندے پن۔ اللہ دے محبوب جیڑھے ویلے پہنچن مدینہ دے وچ، مسجد نبوی وچ نہیں ڳئے، اپݨے گھر وچ نہیں تشریف فرما ریہے۔ میݙے آقا نے سب توں پہلے اے جملہ ارشاد فرمائے، اے میرے صحابہ، میکوں اے ݙسو میݙی بیٹی دا کیا حال ہے؟ نہیں بولیا۔ میݙی دھی دا کیا حال ہے؟ میں ایکوں بیماری دی حالت تے چھوڑ تے ڳیا ہم۔ اڄ توں وی ہیں، میں وی ہاں۔ اڄ بیٹی کوں زندہ کیا کیتی کھڑے؟ کاغذاں دے وچ مردہ لکھوائی کھڑے۔ ونڄ تے آہدے، میݙی دھی فوت تھی ڳئی ہے، میݙی دھی مر ڳئی ہے۔ اپݨی ساری جائیداد چا تے پتراں دے ناں کرا ݙیندی۔ میں تیݙے کول پچھݨ چاہناں، جیڑھے تیݙا آخری ٹائم ہووے، توں بیماری دی حالت وچ ہوویں، پتر کوں سݙیں، تیکوں پتر جواب ݙیندے؟ نہیں جواب ݙیندا۔ اپݨے یارے دے نال مست رہ ویندے، اپݨے یارے دی یاری وچ مست ہے۔ ابے کول ٹائم کائنی، ابے دی دوائی گھن تے ݙیوݨ واسطے تیار کائنی۔ او دھی جیکوں بیکار سمجھی، جیکوں مردہ لکھوائی کھڑی، اپݨے گھر دے وچوں خرچہ گھندی ہے، کتنا؟ 50 روپیہ، 50 ملے، 100 ملے، 10 ملن، 20 ملن۔ او بی بی اپݨے بوچھݨ تے ڳنڈھ چا ٻدھیندی ہے، بوچھݨ تے ڳنڈھ ٻدھ تے ابے کول ویندی ہے۔ ابے دا حال وال پچھݨ توں بعد ابے دی خدمت وچ پیش کریندی ہے، ابا، اے 50 روپیہ گھن، اپݨی دوائی چا گھن۔ اے 50 روپیہ گھن تے اپݨی، تے توں آپوں وی سوچ گھن، تے اوندا وی، اوندی وفا وی ݙیکھ گھن۔ تیں تیکوں مردہ لکھوا ݙتے، میݙی دھی زندہ نہیں، فوت تھی ڳئی ہے۔ اپݨی دھی دی وفا وی ݙیکھ، اپݨے پتر دی وفا وی ݙیکھ۔ تے عید دا موقع ہے، میں ہر موقع دے اتے، ہر محفل دے وچ میں ایہو پیغام ݙینا، اگر جیندے گھر دے وچ بچہ ہن، شادی شدہ ہن، عید کول پہلے پہلے ونڄ تے اوندے سر تے ہتھ چا رکھ۔ سبحان اللہ۔ اگر تیرے کول پیسہ ہے، اللہ تبارک و تعالیٰ نے تیکوں ݙتے، ونڄ تے اپݨی بیٹی دی خدمت وچ پیش کر۔ بچہ، توں اپݨے بچے دے اے گھن، جیڑھا کجھ گھن، کپڑے گھن، ہر چیز گھن۔ اگر اللہ تبارک و تعالیٰ نے تیکوں مال نہیں ݙتا، پیسہ نہیں ݙتا، کم از کم عید کول پہلے ونڄ تے اپݨی دھی دے سر تے ہتھ چا رکھ۔ سبحان اللہ۔ اپݨی دھی دے سر تے ہتھ چا رکھ، اوکوں وی پتہ لڳسی، میݙا وی کوئی ہے۔ توں اپݨی گھر والی کوں تاں طعنے ݙینی، تے توں ابے کوں بھاندی نہیں وی، توں بھراویں کوں بھاندی نہیں وی۔ اگر توں ابے کوں تے بھراویں کوں بھاندی ہوویں ہا تے تیرے گھر عید دا سامان آ ونڄے ہا۔ او وی تاں کہیں دی ڄئی ہے نا، او وی تاں کہیں دی ڄئی ہے۔ بے شک۔ تیکوں تاں طعنے ملدے پن۔ تے ولا گھر دے وچ جیڑھی ٻیٹھی ہے، او روندی وی ٻیٹھی ہے، ٻوہے دل ݙیہدی ٻیٹھی ہے، میݙا بھرا کیڑھے ویلے آندا پئے۔ روندی وی ٻیٹھی ہے، دروازے دل ݙیہدی ٻیٹھی ہے، میݙا ابا ٻڈھڑا کیڑھے ویلے آندا پئے۔ یاد رکھیا کرو، عید کول پہلے پہلے ونڄ تے اپݨے دھی دے سر تے ہتھ رکھ تے جو کجھ وی اوکوں عطا کر ݙتا کرو، بیٹی دا دل وی خوش تھی ویسی۔ سبحان اللہ۔ دیکھو، اللہ دے محبوب مدینہ دے وچ نہیں ڳئے، مسجد نبوی دے وچ نہیں ڳئے، کہیں جا نہیں ڳئے، بلکہ پہلا کم جیڑھا کیتے نے غزوے توں بعد، سب توں پہلا اے کیتے نے، اپݨی بچی دا حال پچھے نے۔ جیڑھے اتھاں ونڄ تے معلوم تھئے بچی ایں دنیا توں رخصت تھی ڳئی، او بی بی روانہ تھی ڳئی ہے دنیا توں۔ اللہ دے محبوب کوں ارشاد فرمائے ڳئے، میݙا مٹھا محمد صلی اللہ علیہ وسلم، تہاݙی بچی ایں دنیا توں روانہ تھی ڳئی ہے، اساں اوکوں دفنا وی ݙتے سے، اگر تہاݙی اجازت ہووے اساں تہاکوں قبر کھول تے ݙکھا سڳدے ہیں۔ میݙے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں ہݨ بچی کوں اللہ دے حوالے پیا کریناں، قیامت والے ݙینہہ میں اللہ کول گھنساں۔ کیندے کول؟ کیندے کول؟ یا کہیں پیر کنے؟ اللہ۔ کیندے کول؟ اگر توں ایہو عقیدہ بݨا تے ونڄ، اگر ایہو عقیدہ بݨا گھدوئی، اڄ 26 دی رات ہے، اڄ 26 دی رات ہے، ایں رات دے وچ ایہو عقیدہ بݨا گھن، اگر توں غیر کول منگدیں، او غیریں کوں سجدہ کرے تاں کافر، میں اگر غیریں دی نشانی چا پاواں تاں مسلمان کیڑھی چیز دا؟ او تاں سجدہ کریندے، میں سجدے تاں نہیں کریندا۔ میں اپݨی ذمہ داری، اپݨے سر توں ذمہ داری لاہوݨ چاہندا۔ کجھ دوست ایہو سمجھن، جیڑھے تھئی کالا دھاڳا چا ٻدھیندن، پیلا دھاڳا چا ٻدھیندن، لال دھاڳا چا ٻدھیندن، ولا آہدن، اے سئیں چنݨ پیر دی نشانی ہے۔ آہدن نا، جیڑھے آہدن او نہ ٻولن، جے نہیں آہدے او تاں ٻولن۔ کیونکہ سچ آکھݨا چاہیدا یا نہیں آکھݨا چاہیدا؟ اگر ایہو عقیدہ رہ ونڄے، میݙے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ایہو بندہ جیندا عقیدہ ہے دھاڳے والا، دھاڳا پیساں تاں اللہ پتر ݙیسی، دھاڳا پیساں تاں اللہ دھی ݙیسی، دھاڳا پیساں میݙی مشکل حل تھیسی۔ اگر ایہو عقیدہ رکھی رہ ڳیو، ولا 27 دی رات آندی پئی، او عظمتاں آلی رات ہی، او شاناں آلی رات ہی۔ ایں رات کوں ہنجو دی بغیر اگر خون وہا چھوڑے، رب آہدے تیکوں میں معاف نہ کریساں۔ ݙو چیزاں ہن، ݙو چیزاں۔ سب توں پہلے عقیدہ۔ اگر عقیدہ درست کائنی، ضروری کائنی تو میں ونڄ تے قبریں کوں سجدہ کراں، ہنیں دی کوئی نشانی چاتی آواں۔ او آہدن اگر ایہو تیر چا تے ویسوں، ویندے ہن پہلے کم واسطے، کم کول پہلے ونڄن دربار دے اتے، تیر پئے ہوندے ہن۔ اگر تیر چاون ہا، اتھاں کامیابی دا نشان آوے ہا، ولا آہدن ساݙی فتح تھی ڳئی ہے۔ اگر کامیابی دا نشان نہ آوے ہا، ولا آہدن ساݙی ناکامی تھی ڳئی، اساں ونڄݨ واسطے تیار نہیں۔ اگر او اے آہدن، اساں وی تاں کجھ آہدے ہیں نا، آہدے ہیں نا، اگر چنݨ پیر نہ ویسوں، اگر اتھاں دیڳاں پکا تے نہ چا ویسوں، تاں ولا ساݙی زندگی دے وچ نقصان آ ویسی، ساݙے مال دے وچ نقصان آ ویسی۔ میں تیݙے کول پچھݨ چاہنا، قیامت آلے ݙینہہ ایں کائنا پچھیا ویسی، پیران پیر دی دربار وچ ڳیا ہاویں یا نہ ڳیا ہاویں؟ یا جیڑھے توں دیڳ پکا تے ویندا پئیں، سارا پیسہ چا تے خرچ پیا کرینیں، اگر ایہو پیسہ اپݨے غریب ہمسائے کوں چا ݙیویں، ہمسائے دے بارے تاں پچھیا ویسی نا۔ بے شک۔ او پیر دے بارے کائنا پچھیا ویسی، ہمسائے دے بارے پچھیا ویسی۔ عزیز دوستا، ایں عقیدے کوں صحیح رکھیسیں تاں آوݨ والی رات، برکتیں آلی رات ہے، تیکوں حصہ مل پوسی۔ سبحان اللہ۔ اگر تیݙا عقیدہ اوہو رہ ڳیا، توں چاہے جتنا ٹکڑا ماری رکھ، جتنا وی خیراتاں کیتی رکھ، اللہ آہدے میکوں ربوبیت دی قسم ہے، میں وی تیکوں معاف نہ کریساں۔ ݙوجھی چیز، میں اپݨے نوجوانیں کوں ہتھ ٻدھ تے آکھساں، اپݨی پیو ماء کوں جیڑھا غنیمت سمجھو، اپݨے والدین کوں غنیمت سمجھو، اپݨے ابے دا دل نہ ݙکھایا کرو۔ ہک او محفل ہئی، سرکار دی محفل دے وچ ہک ابا رنجیدہ تھی تے آندا پئے، دل دے وچ ارمان گھدی امدے، روندا امدے۔ پتر ونڄ تے سوہݨے دی محفل اچ شکایت کیتی اچ، شکایت اے کیتی اس، میݙا مال چا تے ابے نے خرچ کر ݙتے۔ اے سوہݨے دی محفل دے وچ ویندا پئے، اے شکایت کیتی ہے۔ اللہ دے نبی نے ابے کوں سݙوا گھدے۔ جیڑھے ویلے ابے کوں سݙوایا، ابا اوندی محفل اچ جیڑھا ہے نا بارگاہ دے وچ جیڑھا دعا کیتی ہے، آکھے اللہ توں تاں ݙیہدا کھڑیں میں ایکوں پالیم، کیوں سوا مشقت نال پالیم، اڄ میݙی درخواست ونڄ کیتی ہے، میݙی شکایت ونڄ کیتی ہے۔ اے ابا روندا ویندے، اے ابا بعد پہنچے، جبریل پہلے پہنچے۔ سبحان اللہ۔ جبریل سبحان اللہ۔ پہلے پہنچے۔ کیڑھے واسطے پہنچے؟ ابے دی عظمت واسطے پہنچے۔ محبوبا خیال کرے، ابے دا دل ݙکھیا آمدے، ابے دا دل غمگین تھی آمدے۔ خیال کرے، نوجوان دے حق وچ فیصلہ نہیں کرݨا، ایں ٻڈھڑے ابے دے حق دے وچ فیصلہ کرݨے۔ میݙے محبوب نے نوجوان دا ہتھ پکڑ تے آکھے، ونڄ توں وی، تیݙا مال وی تیݙے پیو واسطے ہے۔ سبحان اللہ۔ توں وی اگر ابے دا دل ݙکھائی ودیں، تاں 27 دی رات کول پہلے پہلے ابے کوں منا گھن۔ اگر تیں ابے کوں نہیں منایا، ابے دی خدمت نہیں کر سڳیا، تاں ولا یاد رکھیں، یاد رکھیں، ہیں 27 دی رات کوں وی تیݙی بخشش نہ تھیسی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اگر توں ابے دی کوں معافی نہ منگی ہوئی، میں تیکوں آکھݨ چاہنا، ابے کول معافی منگ گھن۔ ݙوجھی اے عرض کرݨ چاہندم، ملت اسلامیہ دی عظیم خاتون سیدہ طاہرہ امی عائشہ صدیقہ، سارے آکھو رضی اللہ تعالیٰ عنہا۔ حلالی پتر ہوسی جیڑھا ٻولیسی۔ سبحان اللہ۔ اماں دا تذکرہ ہے۔ او اماں ہے جیندے بارے دے وچ رب دا قرآن ٻول پئے۔ سبحان اللہ۔ رب دا قرآن ٻول پئے۔ ہک او اماں ہے جیکوں دنیا والے نے آکھے، چاچے نے آکھے، مامے نے آکھے، سارے نے آکھے تیݙی ماں ہے۔ ہک او ماں ہے جیکوں رب دے قرآن نے آکھے تہاݙی ماں ہے۔ سبحان اللہ۔ ݙیکھو، جیڑھے ویلے اماں دی ڳالھ آئی ہے، جیڑھے ویلے اماں دے اتے ڳالھ آئی ہے، اللہ نے 13 آیاتاں قرآن دیاں اتار چھوڑیے۔ اللہ اے ݙسݨ چاہندے، جے تک قرآن مجید پڑھی نہ رہ ویسی، اماں دی پاک دامنی تھی نہیں رہ ویسی۔ آخری ڳالھ اے کرݨ چاہنا، اللہ نے میرے محبوب کوں خصوصیت اے ݙتی ہے، ایں مہینے دے اندر اللہ مسلمانیں دیاں دعاواں قبول چا کریندے۔ آمین۔ دعاواں قبول کریندے، لیکن دعا قبولیت دی سب توں پہلی شرط اے ہے، پہلی شرط اے ہے کہ بندہ حلال کھاندا ہووے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ شان محمد مصطفیٰ۔ زندہ باد۔ عظمت صحابہ۔ زندہ باد۔ عظمت رمضان۔ زندہ باد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ دعا دی قبولیت دی سب توں پہلی شرط اے ہے بندہ حلال کھاندا ہووے، پاوݨ وی حلال ہووے، کھاوݨ وی حلال دا ہووے۔ اگر پاوݨ تے کھاوݨ حلال دا نہ ہووے، بھاویں چیخ چیخ تے ساری رات تھک پووے، اللہ آہدے میں تیری دعا قبول نہ کریساں۔ ݙوجھی شرط، ݙوجھے آداب اے ہے کہ بندہ منگے شرائط دا خیال رکھیندے ہوئے۔ کجھ دعاواں ایہو سم ہوندن کہ اللہ تبارک و تعالیٰ فوراً قبول کر ݙیندے، کیونکہ او بندے کوں واسطے جیڑھا کجھ فائدہ مند ہوندے، اللہ تبارک و تعالیٰ اوکوں عطا کر ݙیندے۔ کجھ لوگ ایہو سم ہن، اوندے اللہ تبارک و تعالیٰ دعاواں قبول نہیں کریندے۔ او وجہ ہوندی ہے، حکمت ہوندی ہے۔ وجہ تے حکمت اے ہوندی ہے، اے بندے کوں میں اگر عطا کر ݙیواں، اے بندہ میرے کول منگدا پیارا لڳدے، میں ایکوں ݙیندا چنڳا لڳدا۔ سبحان اللہ۔ اگر میں ایکوں ݙے ݙیواں، اے ولا میری محفل دے وچ، میری بارگاہ دے وچ نہ آسی۔ اللہ آہدے، اے میرے کول منگدا رہ ویندے۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندن، میں ایکوں قبول کر ݙینا۔ لیکن بعض دفعہ ایں ہوندے کہ آوݨ والی مصیبت جیڑھا ایں دعا دے بدلے ٹل ویندی ہے۔ سبحان اللہ۔ ایں دعا دے بدلے ٹل ویندی ہے۔ میں ݙسݨ چاہنا دعا دے وچوں کجھ لوگ آہدن، کجھ لوگ تے ساکوں سݙو، انتظام کرو، اساں تہاکوں منگ ݙیوں۔ آہدن نا، آہدن نا، آہدن ساکوں سݙو۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ کجھ لوگ کیا آہدن؟ حلوے والی پارٹی سمجھ گھنو، آہدن ساکوں چا سݙو، اساں دعاواں منگ ݙیوں۔ لیکن میں ݙسݨ چاہنا، جیڑھے ویلے میرے سوہݨے محمد دا نافرمان نہیں، بلکہ ایہو سواں امتی ہے جیڑھا گناہگار ہے۔ گناہگار ڈائریکٹ میرے اللہ کوں سݙے، اللہ آہدے میں ایکوں ست دفعہ جواب ݙینا، میݙا ٻانہا کیا آکھݨ چاہندی۔ سبحان اللہ۔ کہیں دی ضرورت نہیں۔ اگر ہیں ٹائم، افطاری ٹائم، کہیں بزرگ کوں نہ سݙ، کہیں ولی کوں نہ سݙ، ایں غریب گناہگار کوں سݙ تے اپݨے دسترخوان تے ٻلہا چا، ایندے کول دعا چا کروا۔ اللہ تبارک و تعالیٰ فرمیندن، میں ایندی دعا قبول کرینا۔ سبحان اللہ۔ دیکھو اللہ تبارک و تعالیٰ کتنا رحیم ہے، کتنا شفیق ہے۔ اتنا ابا مہربان نہیں جتنا اللہ دی ذات مہربان ہے۔ اگر چھوٹا بچہ اپݨے ابے کول 1000 روپیہ منگدے، 5000 منگدے، ابے کوں تاں پتہ ہے ایکوں کتنا ضرورت ہے، کتنا ݙیوݨا چاہیدا ہے، کتنا نہیں ݙیوݨا چاہیدا ہے۔ ابا ضرورت دے مطابق ݙیندے۔ اگر بچے کوں 5 روپے دی ضرورت ہے تے ابا 5 روپے ݙیندے، بچے کوں اگر 1000 دی ضرورت ہے تے ابا ݙے ݙیندے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات ایندے کول وی زیادہ رحیم ذات ہے، پیار کرݨ والی ذات ہے۔ ابے کوں تاں پتہ ہے جو میݙے بچے کوں ضرورت ہے یا نہیں۔ انسان ہے، خطا تھی ویندی ہے۔ میں اوندی بارگاہ دے وچ او دعا چا کیتی ہے جیڑھی میݙے واسطے فائدہ مند نہ ہئی، جیڑھی میݙے واسطے نقصان دہ ہئی۔ انسان ہئی، غلطی تھی ڳئی ہے، میں منگ ٻیٹھاں۔ اللہ تبارک و تعالیٰ زیادہ ڄاݨݨ والے۔ آیا اے دعا ایندے واسطے فائدہ مند ہے یا فائدہ مند نہیں؟ اللہ تبارک و تعالیٰ دی ذات ݙیہدی ہے۔ اگر ایندے حق دے وچ فائدہ مند ہے تاں ولا اللہ تبارک و تعالیٰ ضرور عطا کریندن۔ اگر ایندے واسطے فائدہ مند نہیں تاں اللہ تبارک و تعالیٰ کوں عطا کائنا کریندن۔ آخری ڳالھ ہے، دعا منگݨ دے آداب ہوندے۔ اساں کیا کریں بھائی کہ ربنا آتنا فی الدنیا، بس ڳئے۔ ایویں منگدے ہیں نا، منگݨ دا وی طریقہ ہوندے۔ جیویں کہ ݙیکھو نا، اگر کوئی منگݨ والا آیا ودا ہووے، دکان تے ہووے یا گھر وچ ہووے، کیویں ولا ڳچی پائے ویندے؟ آہدے 5 روپے ݙے چا، 10 روپے ݙے چا، اگر ݙیسیں تاں میں ویساں، اگر نہ ݙیسیں تاں میں کائنا ویساں۔ توں وی اللہ دی بارگاہ دے ایہا دعا منگی کر، اللہ میں اتھے ہی ٻیٹھاں، اگر توں میکوں ݙیسیں تاں میں ویساں، اگر نہ ݙیسیں تاں میں وی کائنا ویساں۔ جیویں محب اپݨے محبوب کوں راضی کرݨ واسطے ہر صورت اختیار کریندے، پنج صورتاں اختیار کریندے۔ سب توں پہلی صورت اختیار کریندے کہ محبوب دے دروازے دے چکر لیندے کھڑا، کئی ویلے آندے ول ویندے پیا، آندے ول ویندے پیا۔ اگر محبوب راضی نہ تھیوے، ولا مال خرچ کریندے۔ اگر ول وی محبوب راضی نہ تھیوے، ولا بکھ تریہہ برداشت کریندے۔ ولا وی محبوب راضی نہ تھیوے، ولا چوتھا طریقہ استعمال اے کریندے، ولا اوندے دروازے تے بوہے تے آ تے ٻہہ تھیندے۔ توں راضی تھینیں ٹھیک ہے، تے نہ تاں میں اتھوں کائنا اٹھساں۔ اے دنیا دا محبوب وی راضی تھی ویندے۔ آہدے ول ول بھڄدا کھڑے، بکھا تریاسا ہے، سارا کجھ ہے۔ ہݨ اے جیڑھا سارا کجھ برداشت کیتی ٻیٹھے، اے میکوں مناوݨ واسطے میں راضی تھی ونڄاں۔ ولا پنجواں طریقہ اے استعمال کریندے، فقیرانہ لباس چا پیندے، شاہانہ لباس لہا تے، سارا کجھ لہا تے، اے ول آ ویندے محبوب کوں راضی کرݨ واسطے۔ ایویں وی بندہ اپݨے اللہ کوں راضی کرݨ واسطے سب توں زیادہ محبت کرݨ والی ذات کیندی ذات ہے؟ ٻول چا، سارے چا ٻولو۔ اللہ دی ذات ہے۔ جیڑھے ویلے اوندے دروازے تے ویندے ہیں، بندہ وی اگر شوق رکھیندا ہووے اپݨے محبوب کوں راضی کرݨ دا، ولا پنج طریقے، پنج حربے استعمال کریندے۔ پہلا طریقہ حربہ استعمال اے کریندے، پنج ٹائم اوندے در تے ویندے ول ول آندے، ظہر کوں ویندا پئے ول ولیا آندے، عصر کوں ویندے ول ولیا آندے، مغرب کوں ویندے ول ولیا آندے، عشاء کوں ویندے ول ولیا آندے، پنج ٹائم چکر لیندا کھڑے تاکہ میݙا محبوب راضی تھی ونڄے۔ اگر ایں صورت وچ وی راضی نہیں تھیندا، ولا اپݨا مال خرچ کریندے، مال خرچ کرݨ دی صورت وچ وی او محبوب راضی نہ تھیوے، ولا تریجھا طریقہ اے استعمال کریندے کہ بکھا تریسا رہ ویندے، روزے دی صورت وچ میݙا محبوب راضی تھی ونڄے۔ اگر اے وی طریقہ نہ استعمال تھیوے، ول چوتھا طریقہ اے استعمال کریندے، بیوی چھوڑ ݙیندے، ٻچے چھوڑ ݙیندے، سارا کجھ چھوڑ تے اللہ دے گھر دے وچ آ تے ٻہہ ونڄے۔ آہدے اللہ، ہݨ میں تیݙے گھر دے وچ ٻیٹھاں، بخشیں تاں توں بخش سڳدی، میں اتھوں اٹھݨ واسطے تیار کائنی۔ سبحان اللہ۔ میں اتھوں اٹھݨ واسطے تیار کائنی۔ سبحان اللہ۔ ول پنجواں طریقہ، خوش نصیب او وی ہوندے جیکوں اللہ تبارک و تعالیٰ پیسے والا نہیں ویندا، جیکوں او پسند کرے او ویندے۔ بے شک۔ ولا رمضان المبارک دے پنجواں طریقہ وی استعمال کریندے، حربہ استعمال کریندے۔ پنجواں طریقہ تے پنجواں حربہ استعمال کریندے۔ ونڄ تے بیت اللہ دا طواف کریندے، اللہ پاک اوکوں عمرے دی سعادت عطا کریندے۔ دعا کرو اللہ پاک آپاں سارے کوں اپݨا گھر ݙکھاوے۔ آمین۔ اے سعادت ہی او کریندے۔ اتھاں کر ونڄ تے آہدے اللہ، میں قیمتی ٹوپی پینم، اے وی لہا چھوڑے میں۔ قیمتی لباس پینم، اے وی لہا چھوڑے میں۔ پڳڑی پینم، اے وی لہا چھوڑے میں۔ ݙو کفن چادریں دا پا تے ہݨ تیکوں مناوݨ آئے کھڑاں۔ اللہ تیݙی مرضی، توں معاف کرݨ تے آویں تاں معاف کر سڳدی۔ ݙیکھو اللہ کتنا مہربان ذات ہے۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ کنے، اللہ تبارک و تعالیٰ آپاں سارے کوں اے جیڑھے باقی ایام بچدے پن، ہنیں ایام دی قدر کرݨ دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.